చెప్పరా అమ్మా. مون کي ڇڏاءِ اما، مون کي ڇڏاءِ. ڳچي ۾ رسو، رسو ٺهي ويو آهي ڳچي ۾ اما. سکر پوليس نوجوان کي هرک جي اغوا ٿيڻ کان بچائي ورتو. ڇورن کي به الائي ڇا آهي، بس رڳو سنهو آواز شل نه ٻڌن، بس پوء آء ٿا ڪن. چڱو ٿيو بچي ويو. پپا پپا. جي پٽ گندڙا. هي مارو يار ناهي؟ ناهي. آهي آهي. ڪهڙو؟ اهو دٻلو. ها چپرا وارو پٽ. ها اهو اهو. ڇا ڪيئي وري؟ ان خبر نئي ڇا ڪيو آ. ڇا ڪيئي؟ ان پاڻ وارو ڪٽو ناهي اهو ميڪسو. ناهي. آهي آهي جيڪو توهان وٺي آيو. جيڪو مان وٺي آيو نه ميڪسيڪو کان. اهو اهو. ها ها ميڪسي ڇا آهي ان کي؟ ابا ان کي نه پٺر هنيو پٺر. ڪي دٻلي؟ ها. پوء؟ پوء ٻڌرايو مان چاچي منشيء کي چئي اهڙا چنبا هڻي آيو مان به. ڀلو ڪيس ڀلو ڪيس شابس پٽ گندڙي کي شابس. وڃي ڏسيس اهو ٻڌو پيو آهي يا نه ٻڌو پيو آهي. ڇڏجوس نه جيسين مان نه چوان. ڪنهن کي ڪتي کي؟ اڙي دٻلي کي. ها دٻلي کي دٻلي. دٻلي جي اها مجال اسان کي ڪتي کي پٿر ٿو هڻي. اما چپرا اما مون کي ڇڏاء اما، مون کي ڇڏاء. نه اڱڻ تي مور لڳي وئي بهاري، لڳي وئي بهاري، او گلن لاتي گلزاري، لڳي وئي بهاري، او گلن لاتي گلزاري. هن اڱڻ تي مور لڳي وئي بهاري، هن اڱڻ تي مور لڳي وئي بهاري، لڳي وئي. ماسي چپڙا گهنڊڙي وارن دٻلي کي وڻ سان ٻڌو آ. ڇو ڇا جي ڪري؟ ڪتي کي پٿر هنيو اٿئي. ڪتي کي پٿر تي ٻال کي ٻڌو اٿن مان جيڪي. مان چيومان دٻلي کي ڇڏيو والي نه پيا ٻڌن. نه پيا ٻڌن مان اچان ٿي تون هل هان مان ڏسان ٿي هن کي پنهنجي پٽ کي ٻڌو اٿن ڪيا آهن معتبر رب کي چوان مان ڏسان ٿي هاڻي جو آڙي معتبر شي ويا آهن رب کي چوان. ابا هي ڇا ڪيو ٿي ها ڇو مانجي ٻال کي ٻڌو ٿي وڙ ٿا ڇو ڇا جي ڪري؟ بابا منهنجي ميڪس کي ڌڪ هنيا اٿس. ڇا جو ميڪس کي ڌڪ هنيا؟ ها هاڻي خبر پوندي پٽ امان چئي ٿي ادي ادي امان ها جو آ ته ظاهر آ ٻال ڀتر هڻندس نه. منهنجي ميڪس کي ڌڪ هنيو خبر آهي ميڪس گهڻي جو آ توهان کي اها ماسي خبر نه آهي نه. ها گهڻي جو آ انسان جو قدر ڪونهي توکي ميسڪ جو قدر آ گهڻي جو آ. قدر اهو بي حد ٿو تنهنجو ڊبلو. ڇا جو بي حد ٿو ٿي ڊبلو مانجي پٽ کي تون وڻ سان ٻڌو آ. ها وڌو آ ته هن ميسڪ سان وڙهيو آ. ها ڇا جو وڙهيو آ؟ ڇا جو وڙهيو؟ هڪڙو ڪتو آ ڪو پٽي ٿو ڪنهن ٻال کي ڪنهن ماڻهو کي ٿو لٺ هڻندس نه پٿر هڻندس نه. پٿر ته هي به مون کي هڻي ڀلا. مون کي هڻي ڀلا توسان ٺهيل آ نه. ڪي دٻلي سان ٺهيل هو نه. ڇا جو ٺهيل هو دٻلي سان دٻلي کي ته چڪ هنيائين توسان ٺهيل آ. مانجي پٽ کي اچي ڪري تون ڌڪ هنيا ٻڌو آ ان کي. اما وڃ صاحب کي ٻڌاء صاحب کي. مان ٻڌايائين ٿي مالڪن کي پوء خبر پوندئي. ها هاڻي وڃان ٿي مان. ابا خوشي هجي ابي کي چوان ابا مسڪين غريب ٿيا. ماسي جو پر هيٺ ڇو ٿي ويهين مٿي ويهه مٿي ويهه ٺهي ويهه ائين نه ڪر. ابا مانجي ٻال کي ٻڌو ته ابي کي چوان. تو وارو ٻال به ته ڏس نه بي زبان جانور کي ڪتي کي مون واري ميڪسيء کي پٿر ٿو هڻندو وتي. ابا چئي پيو ته مان کي جيڪو آ سو چڪ هنيئي ۽ تڏهن مان جيڪو پٿر هنيو مانس ابي کي چوان. چڪ ڪونه هڻندو آ منهنجو جيڪو ميڪسي ڪتو آ اهو پيار ڪندو آ ڪنهن کي به چڪ نه هڻندو آ. مون واري پٽ گندڙي کي ڪيترائي ڀيرا منهن چٽيو آ ڌوئيندو ٿوري آ منهن ان کان چٽرائيندا هوس اسان. ابي کي چوان ٻاجهي ته پر ٻيو به ٻال کي ابي کي چوان چڪ هنيئي تڏهن پٿر هنيس ابا هاڻي اسان کي معافي ڏي غريب هون ابي کي چوان اسان کي ته ڪتي پالڻ جي وصيت ڪونهي ڪا ابي کي چوان بس ابا هاڻي معافي ڏي اسان غريب هون ٻئي ڦيري چونديمانس نه هاڻ ته منشي جو ڪتيو ٿي هن کي ابي کي چوان اب جي وڻ سان ٻڌو اٿس رسي سان ابي کي. ڀلو ڪيس ڀلو ڪيس پنهنجي پٽ کي سڌار به نه پوء صحيح تون. ابا هاڻي مهرباني ڪر مان جو ٻار مري ويندو ابي کي چوان هڪڙو اشدو اڪيلو مان جو ٻار ابي کي چوان. اڙي گندڙا گندڙا. جي پپا. اڙي بابا هيڏو منشيء کي ته سڏ ڪر. ها پپا. ٺيڪ آ ماسي چپرا ڇڏيونس ٿا. ابا الله خوش ڪر رهي ابي کي چوان. وسايا. جي بابا. بابا صاحب سڏئي ٿو. حاضر بابا. بوار کي ڇڏيوس دٻلي کي ڇڏيوس هاڻي ماسي چپرا آئي آ اچي مٿي سان. حاضر بابا. ماسي چپرا ڇڏيونس ٿا پر آئنده خيال ڪر سمجهائي ڇڏيس پٽ. الله خوش ڪندوئي ابا بس غريب هجون ٿا تنهنجو گدڙو به روز وڙهندو آ دٻلي سان ابي کي چوان ڪتو به وڙهي گدڙو به وڙهي ته اسان ڪاڏي وڃون ابي کي چوان. گدڙي جي عادت آ ماء تي ويو آ وڙهندي آ اها به مون سان ڏاڍي. خوش هجي ابا. وڃ وڃ بس. ڪهڙيون هن سائين وٽ ان پوتي آئون توکي سولو ڪندس. ڇا جي شڪايت آ؟ مان پنهنجي ٻال کي ٻڌ چي ته مان پوء شڪايت نه ڪندم تنهنجي. شڪايت تون هتي مون کي چوين ها نه وري سائين وٽ ڇا جي؟ ڇو؟ توکي آئون ڇڏيندس. ڇا ڇا ڪندين مان کي تون ڪندين ڇا؟ نه نه ڇا ڪندين مان. امان سان نه وڙهه. مان چيو ته مان سان نه وڙهو. ها، ڇا جي ڪري، ڇا جي ڪري؟ ڇڏ، ڇا جو ڇڏ مان کي، مان کي ڇڏ ته مان سڌي ماسي ڪندي پئي آ مان سان ائين. ها، ڪري تون ۾ مان کي ڇڏ، ڇڏ مان کي ته مان وڙهانس. ها، مان کي ڇڏيو، مان جي پٽ سان به کتو پيو آ تون. ها، اهڙو معتبر ٿي ويو آ تو مان جي پٽ سان وڙهندي. ها، ها، مان ٻڌايانء ٿي مان ڇوڙي ساڻي جو هاڻي. باگڙياڻي آهين ڇا؟ ڇا جو باگڙياڻي آ مان؟ پٽ کي مان جي مٿي تي ڇڏي ٿي هن منهنجا ميڪس ڇا جو ميڪس ڪا تنهنجو مان پٽ ڏسائين توکي امان سان نه وڙهه ٻڌايان ٿو. ڪون ڇڏيندو؟ ڪون ڇڏيندي؟ ها موتبر ڇڏو پيا ڇوڙي ساڙي هاڻي. ها اي کول کول مونکي. هيڏا نشان ٺهي ويا. عيد ڪرڻ رسو. ها ۽ ڦر مونکي توبه آهي مان ڪتي کي نه هڻندومانس ڪڏهن به نه هڻندومانس پٿر بس ڪڏهن به نه هڻندومانس بس توبه آهي مونکي هاڻي نه ايندو مان ڪڏهن به. دوستو جيڪڏهن توهان کي هي وڊيو پسند آيو آهي ته اسان جي چينل کي سبسڪرائب ڪيو ۽ بيل آئيڪن کي دٻايو مهرباني.